عملت أحلى متبل، لكن عملته بالبصل المحمر، طلع جدا رائع. أحط زيت زيتون وبصل مقطع جوانح، فلفل أسود، أحمسه شوي على النار وأحط عليه ملح، وما أبغى يصير لونه ذهبي، أبغاه بس يدوب يدبل. أحتاج طحينية مع توم مع كمون مع فلفل أسود وملح. أحط الليمون والخل، ملعقة كبيرة من اللبن الزبادي وموية. راح أستمر بإضافة الموية لما يصير عندي القوام كريمي. راح أحط عليه البصل اللي حمسته على النار، أقلبه مظبوط وأحطه مباشرة بصحن التقديم. راح أحط عليه نفس زيت الزيتون اللي حمست فيه البصل، أحط فلفل حار، فلفل أحمر، وأقدمه مع شوية خبز. الخبز هذا أنا حمرته بالفرن، مسحت عليه كده شوية زيت زيتون وحمرته. أقدمه مع شوية خضار، وبالعافية أحلى وألذ متبل بالبصل، طعمه جدا لذيذ.